بھراؤ، اگر بیویاں توں تنگ ہو تے ڳاٹوں نھن نکلدیاں تاں سوہݨا طریقہ نے بھئی، متعلقہ تھاݨے اچ ونڄ کے درخواست ݙیو، بیوی تہاݙی ݙوجھے ݙیہاڑے حیاتو والے پہنچی پئی ہوسی۔ درخواست دا عنوان اے ہووے بھئی بیوی ساݙی اغوانی ہے۔ اے مثال تاں سݨی ہاسے بھئی گدڑ چھتا تھیا ہئی تے مصلیاں دے گھر وڑ ڳیا۔ اے کݙاہیں ناسے سݨا بھئی بندہ چھتا تھیا تے کہیں پاسے وڑ ڳئے۔ اتوار کوں ساݙے علاقے تھیا متام، اے بھرا پرنیوا سمجھ کے ٹکر کݨ متام تے ونڄ ٻیٹھے، اتھے ونڄ کے جیڑھے دی ماء موئی پئی، اس کوں پیا آہدے کہ لالا جھنج کتنے وڄے؟ ݙنگیاں لتاں تے پولیس مقابلے مقابلہ کر نھن سڳدے تے بک بک کریندن۔ میݙے بھراؤ، اپݨی اوقات اچ رہ کے ڳالھ کیتی کرو، آپ توں وݙاں دی انگل نہ ݙتی کرو، انگل وت مہانگی پوندی ہے۔ کل میݙا ہک رشتہ دار میݙے ہک دوست کوں پیا آہدے شانی کوں گھروں ٹکر نی ݙینا، لکھ دی لعنت ای بے شرم بے حیا۔ اڳلی دفعہ پترا میں تیݙا فوٹو لا کے تیݙے گھر لے کھلیساں۔ ہک چھوہر دی فرمائش آئی ہے بھئی لالا میݙے اس بھرا دی بابا شادی نی کرینا، توں کوئی خبرنامہ بݨا، متاں بابا خبرنامہ سݨ کے پرنیوا کھڑکا ݙیس۔ لالا انجے میݙیاں خبراں نال پرنیوے تھیوݨا تاں میں 116 کیتی ہے، تاں میں پرنیوے کݨ اگر ٻہوں ہاں تھینس تاں اس کوں آکھو گھر دے بھانڈے بھن۔ پتریرو، میݙے اس بھرا کوں اللہ پاک کاراں، کوٹھیاں، بنگلے، رقبے، حتیٰ کہ شیمپو، صابݨ، تولیہ، پاݨی، یعنی کہ رب دا ݙتا سب کجھ ہے، مگر رب دھوݨ دی ہمت کونس ݙتی۔ نہ انہاں دا کوئی کاروبار ہے تے نہ کوئی زمیندارا، نہ کوئی ملزم ہن تے نہ کوئی ملازم۔ وت ای پتہ نہیں روڈاں تے جامے بھڄا کے اڄ کل چھوہر ویندن کیݙے ہن۔ یا تاں کاں کوئی ݙاکو چور ہن، چوریاں کریندن، او ڳالھ ای کونی، پولیس توں انجے ویندن جنجے کاں توں غلیل ویندی ہے، پولیس اڳوں پھرنے تاں ملک اڳوں لیم ڈھا پوندن۔ بھراؤ، خبرنامے دے اختتام تے ہک اچھی ڳالھ، ڳالھ اچھی لڳے اپݨے سارے دوستاں تک وی پہنچائے۔ بھئی اکثر دوست احباب ݙٹھن جیڑھے لڳیاں لڳیاں کڑاہیاں تے روٹیاں پکا کے گھر توں دور ونڄ سنگیاں ساتھیاں اچ کھانن، مگر اپݨے والدین نال ٻہہ کے کݙاہیں شے نن کھانے۔ حالانکہ جیڑھی چس تے سواد ماء پیو نال ٻہہ کے کھاوݨ تے آندے، او کتھائیں نی آندا۔ بندہ ݙکا کھلا ہووے، سنگی ساتھی ملاقات تک کونن آندے۔ ماء پیو رشتے بھئی جیڑھا تہاݙی ہر مصیبت، ہر ݙکھ سکھ اچ سب توں پہلے شریک تھیندا ہے۔ او رشتے بھئی جیڑھے دی وجہ توں تہاکوں روٹی، کپڑا، مکان ملے، او رشتے بھئی جیڑھا تہاکوں ساری زندگی ہاں نال لا کے وݙا کیتے۔ ہݨ انصاف تہاݙے تے بھئی کیا اے کھاوݨ پیوݨ ماء پیو دے نال ٻہہ کے کیتا ونڄے تاں بہتر ہے یا انہاں فصلی ٻٹیراں نال؟